كفيلمة تليفون الركن. الو السلام عليكم، كيف الحال مدير؟ ايوه الهن ما انا ما يجي شغل، ما في سيارة الهن، انا شوف تلفزيون عمران خان جلسة، انا ما في الهن شغل، ما يجي ما يجي مرة ما يجي. ايوه انا جلسة جلسة هذا كراشي، هذا كبير جلسة كبير نفرات. سيارة وقف ما في مشكلة، خسارة انت خسارة، انا ما في خسارة. كلام كلام برمين برمين كلام. خلي ولي انا ما اجي. خلي ولي ما في شغل، خلي ولي خلي ولي. كلام برمين برمين كلام، انت ما في معلومة، انت مخ ما في، انت بس يبغى فلوس. انا ملك، انا باكستان ملك كله خربان، انت كلام لازم شغل، خلي ولي. كلام برمين برمين. الو منصور بھائی یار اس کا دماغ کام نہیں کرتا ہے، عمران خان کا جلسہ ہے، میں اس کے لیے روم پہ بیٹھا ہے، وہ عمران خان نہیں ہے ہمارا خان، اس کا جلسہ ہے، کتنا لوگ ہے، ملین لوگ ہے کراچی میں، اس کے لیے ہم چھٹی کیا ہے، پورا آدمی کا ہمارا روم کا چھٹی ہے، میں نہیں آج کام پہ جائے گا، یار گاڑی کڑا ہے تو کڑا ہے، ایک دن کیا ہے، ہمارا جلسہ ہے یار، میرا کوئی بھی ویزا کینسل کرو، میں ابھی جائے گا، خلی ولی سعودی، یار ہمارا رزق اللہ کے ساتھ ہے، تو ہم نواز شریف نہیں ہے یا فضل الرحمان جی، ہمارا رزق اوباما کے ساتھ ہے، ہم ادھر پلان بنا رہے ہیں، ابھی میرا ویزا کینسل کرو، بے وقوف تم، بے وقوف ہے یہ سعودی، بے وقوف ہے، خلی ولی خلی ولی، جلسے تھا منو پریش دی